اڃا نه ڪاوڙجانء. امان تي هن الزام منهنجو جيء ڇوڙي وڌو آ. منهنجي عزت ۽ غيرت تي تو حملو ڪيو آ نوري. مان تنهنجي عزت ناهيان ڀلا؟ تون منهنجو ساهه آهين، جند جان آهين جانب. ٻڌاء مون تنهنجي محبت جي ڪري ڇا نه ڪيو آ؟ اهو الزام جيء جهوريندڙ آهي ۽ نامناسب آ. پوء وارث لامارا ڇو ٿو ڏي ڀلا؟ هم؟ امان جو رشتيدار آ، ايندو هن گهر ۾. ماسڙ جي طبيعت اهڙي آهي. هن جو مطلب اهو ناهي جيڪو تو ورتو آ. مون ته ذري گهٽ ان کي مارڻ پئي چاهيو، پر هن قرآن شريف تي هٿ رکيو ته مان ساڌ ۽ پاڪ آن. پوء مون چپ ڪئي. اهو مون باهه ۾ چئي ڏنو يوسف. اهڙي لفظ ڪڍڻ تي تنهنجي زبان وري ڪيئن؟ يوسف، مون کي اها غلطي معاف ڪر. باقي ها، مان هن گهر ۾ هتي اچڻ ڪونه ڏينديسانس. هاڻي ٺهيو ٺهيو، ايندي به ڪونه، روڪي ڇڏيو اٿمانس مون. يوسف، مون کي دل سان معاف ڪر. معافي اٿئي. ۽ ها، آئنده اهڙي ڳالهه نه ڪجانء ته ڪرايان هن بنا دول جي ڊانس. هرگز نه يوسف، هرگز نه. يوسف، نڪري آ ٻاهر، ڪيس ۾ گهربل آهين. ڏسان ته ڪير آ؟ نه ويهه ويهه، مان ٿي ڏسان ته ڪير آهي. هوندو ڪاڪو سوجهرو، ٻيو وري ڪير هوندو؟ ڏسانس ٿو مان. نه نه يوسف، تون ويهه ويهه. ڪير آهي؟ يوسف، پوليس تنهنجي گهر تي ڪڙو چاڙهيو آ. يوسف، پوليس! پوليس؟ خيال سان نڪرجانء. مان پوئين پاسي ڪوٽ ٽپي ٿو نڪران. اڳي ئي ڪمدار سان ٿڌو آ. ڪرائيندوسانس بنا دول جي ڊانس. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.